Bonjour et bienvenue à tous, j'espère que vous allez bien. Dans cette nouvelle vidéo, غادي نكملوا la cinquième partie de le résumé du dernier jour d'un condamné de chapitre 36 jusqu'à le chapitre 45. Chapitre 36. Le prisonnier raconte le jour où il est parti voir la cloche de Notre-Dame de Paris. Le narrateur se rappelle le jour où il est allé voir la cathédrale Notre-Dame de Paris. Au moment où il arrivait au sommet de la tour, la cloche sonnait et a fait trembler tout le toit. Heureusement, il a évité une chute mortelle. Donc, le narrateur دا كيعاود لينا واحد النهار كان مشى لواحد الكاتدرال بحال قلتي واحد الكنيسة اسمها نوتردام دو باري و واحد لو مومون طلع حتى الفوق ديال لا تور ديالها دونك طلع بقى طالع حتى وصل لا تور ديالها دونك سودان واحد لا كلوش صوني دونك واحد كتكون واحد لا كلوش كبيره تما ملي صونات ديك لا كلوش ديك الارض اللي واقف فيها بحال تزعزعات دونك ديك الساعه تخلع اوغوزمون يعني عنده الزهر بلي ما طاحش دونك هذا واحد لو سوفونير اللي كان ديجا ذكرو لو ناراتور. Chapitre 37. Le narrateur décrit brièvement l'hôtel de vie. Donc, l'hôtel de vie, ماشي n'importe quel hôtel. Donc, l'hôtel هذا هو اللي كتغارديو فيه لي prisonniers avant le guillotine. هاد l'hôtel كيديروا فيه كاع دوك لي كونداني اللي من هاد l'hôtel كيمشيو ديريكت لهاديك لا بلاص دو غريف باش كيتعدموا. Donc, هذا هو l'hôtel de vie. Le narrateur revoit l'hôtel de vie dont l'aspect triste et un édifice sinistre, d'où sortent les gendarmes le jour d'exécution. Lui rappelle la grève au moment des exécutions avec des rassemblements des spectateurs. Donc, le narrateur وصف لنا هذا الأوتيل هذا حزين بزاف وفي واحد المبنى عنده بحال قلتي شرير يعني شي حاجة اللي سينيستر دونك ما فيها يعني ما توصف. En plus هاد l'hôtel هذا منو كيخرجوا لي جاندارم اللي كيكونوا نهار ليكزيكسيون دونك منو كيخرجوا لي جاندارم وبقى كيتذكر لنا هذيك لا غريف هذيك لا بلاص لا غريف والاجواء ديال ليكزيكسيون وهذاك لو راسومبلومون دي سبيكتاتور دونك ملي كيتجمعوا هذوك لي سبيكتاتور دوك لا فول ف لو جور d'exécution. Chapitre 38. L'heure de l'exécution approche. Il est 1h15. Le condamné éprouve une violente douleur physique. Il a mal partout. Il attend avec impatience la délivrance. Encore 2h45 et je serai guéri. Donc مع الوحدة وربع le condamné بدا كيحس بواحد الألم كامل في الجسد ديالو وكيتسنى بفارغ الصبر ديك الخلاص ديالو دونك يعني خاصو كيتسنى غير فوقاش دوز ديك ليكزيكسيون باش يرتاح دونك encore 2h45 دونك بقات ساعتين و45 دقيقة وغادي يتشاف غادي تحكم عليه تما فاش غادي يرتاح فاش غدوز هاد ساعتين و45 دقيقة وغادي يتحكم بالإعدام وفي الآخر غادي يرتاح. Chapitre 39. Le narrateur imagine comment il va vivre le moment de son exécution. Le condamné se demande comment les gens puissent dire que sous la guillotine, on ne souffre pas, sachant qu'aucun condamné déjà exécuté ne peut affirmer ceci. Il a envie de faire comprendre à ces gens que la souffrance du condamné commence dès que le procès soit prononcé. Donc, le narrateur كيتخيل كيفاش غادي يعيش ديك اللحظات بالحكم ديالو و قال لو كونداني بان دوك الناس كيفاش كيعانيو من تحت ديك لا غيوتين ديك لا غيوتين هي هذيك الاله اللي كتقطع الراس يعني واش دوك الناس ملي كيكونوا تحت ديك الاله واش ما كيعانيوش دونك كاع اللي تحكم عليهم بالاعدام ما افيرماوش واش هذا الشيء كاين ولا ما كاينش دونك اللي كتحكم عليه كيموت دونك بغا يوصف بان chaque condamné من نهار كتحكم عليه حتى لو جور دو ليكزيكسيون و لو كونداني راه كيعيش فواحد المعاناه صعيبه بزاف. Chapitre 40.
Le narrateur pense au roi Charles X. Le narrateur se laisse de nouveau envahir par l'idée d'une grâce royale du roi Charles X. Sa vie ne dépend que d'une seule signature. Il espère toujours. On voit ici, une fois de plus, le condamné passe par des états émotionnels très différents en peu de temps. Donc, le narrateur qui فكر Charles, donc le roi Charles X, donc le roi de la France à cette époque اللي كان محكوم فيها في le 19e siècle. Le narrateur عاوتاني بقات كتجي ديك الفكره ديال العفو الملكي من عند شارل ديس، والحياه ديالو كامله غير في واحد لا بتيت سيناتور ديال هذا العفو هذا ou il espère toujours. On voit ici une fois de plus يعني الكونداني هنايا كنشوفوا مره اخرى بان كيدوز من واحد المرحله في واحد الحاله ديال العاطفه غريبه بزاف بواحد لو طون صغير. دونك ما بقى ليه والو كيلكو زور وغادي يتحكم بالاعدام. كيشوف واش كاين واحد ليسبوار يعني واحد الامل غادي يجي في هاد لي ديرنيي زور من عند الملك شارل X. Chapitre 41. Le condamné pense à la vie après la mort. Le narrateur décide d'affronter la mort avec courage. Il se met à imaginer ce que peut être la vie après la mort. Des gouffres noirs dans lesquels il tombera sans cesse. Il imagine aussi que des morts seront présents pour assister à son exécution. Donc, في الشابيتر 41 الكونداني بحال قلتي بدا كيأكسبتي ديك ليدي ديال لا مور. دونك صافي تشجع يعني باش يواجه الموت وبقى كيتخيل ديك لافي مورا ما غادي يموت. دونك بقى كيقول بانني مورا ما غادي نموت، بقى كيتخيل بان هادوك كاع الناس اللي ماتوا دونك غادي يجيو يشجعوه في هذيك لا كونداناسيون. Le narrateur pense énormément à ce que va devenir son âme. Il réclame un prêtre pour soulager sa douleur. Donc le narrateur بقى كيفكر داكشي اللي غادي يوقع للجسد ديالو وي يريكلامي البريتر هذاك الكاهن باش يجي يفوج عليه شويه من بعد ما شحال هادي كان جا عنده ورفضو وزرع عليه وقال لي بان راه داكشي اللي كتقول راه ما يعني انا ما كنامنش به داكشي. في هذه الحاله هذه استدعى لو بريتر باش يفوج عليه شويه. Chapitre 42. Après l'arrivée du prêtre, le narrateur a dormi pour quelques instants. Le narrateur s'était endormi quelques instants avant l'arrivée du prêtre. C'est son dernier sommeil. Il a rêvé qu'il était avec des amis pendant que sa femme dort avec son enfant et qu'une vieille femme s'était cachée dans la cuisine au moment où la vieille femme le mordait. Donc, le narrateur ملي جا عنده لو بريتر طلب منه قال له ناراتور لو بريتر قال لي بان بغيت نعس واحد شويه بغيت نرتاح واحد شويه. دونك لو ناراتور ملي نعس غادي تكون عنده اخر صومي بالنسبه ليه. حلم بانه في لا ميزون ديالو معاه لي زامي ولا فام ديالو في البيت ناعسه مع لونفون ديالو اللي هي ماري اي اون فيي فام سيتي كاشي دون لا كوزين. واحد المراه كبيره شارفه كانت مخبعه في لا كوزين وناض وبقى كيقلب وشافها اون فوا قرب ليها وهي تعضو. دونك هادو لي غيف اللي حلمهم لو ناراتور في هاد لي ديرنيي زور. Le prêtre est près de lui. Il annonce que la fille du narrateur lui attend. Donc le prêtre كان حداه ويانونسي ليه بان راه البنت ديالو. دونك البنت ديال لو كونداني راه كتسناه جات باش تشوفو. Chapitre 43. La petite Marie est là. Quelques heures avant son exécution, sa petite fille vient rendre visite à son père. Ce dernier est choqué devant la fraîche et la belle petite fille qui ne le reconnaît pas. Cela fait maintenant 1 an qu'elle ne l'a pas vu. Il tente de lui faire comprendre qu'il est son papa, mais la petite ne le croit pas et dit que son papa est déjà mort. Quelques heures avant l'exécution, جات لعندو
ماري اللي هي بنته جات تزور الاب ديالها. لو ناراتور تشوكا دونك تصدم حيتاش البنت ديالو ما عرفاتوش. هذا اللي خلى لو ناراتور صافي يفقد الامل ديالو. دونك ملي جات عنده البنت ديالو في الملامح ديالو داكشي اللي لابس وديك اللحيه اللي عنده مهم ما عرفاتوش، و دازت شي عام تقريبا باش ما شافتوش، اي اون بليس بقى كيقنعها باللي هو الاب ديالها مي ما عرفاتوش لا بتيت، وقالت بان الاب ديالها ديجا مور. دونك rien ne le rattache à présent à la vie. Le jeune condamné perd tout espoir. صافي ما بقات كتربطو حتى شي حاجه بالحياه ديالو. اون فوا ملي شاف بان بنته ما بقاتش عاقله عليه وكتعتقد بان الاب ديالها مات، حتى حاجه ما بقات كتربطو ما بين الحياه. صافي لو ناراتور فقد كاع الامل ديالو في الحياه. chapitre 44. J'ai encore 1 heure pour m'habituer à tout cela. Le condamné essaye de s'habituer à l'idée de mourir malgré le désespoir dans lequel sa petite fille l'a poussé. Donc, le narrateur يعني بقات لي ساعة وغادي يولف هادشي كامل قبل ديك الفكرة ديال بأنه غادي يموت. دونك صافي يأس بزاف. شكون اللي دفعو باش يأس من هاد الدنيا من هاد الحياة؟ هي البنت ديالو اللي زارتو وما عرفاتوش. Pendant l'heure qui lui reste à vivre, le narrateur se prolonge de son esprit comment il sera son exécution. Il pense au bourreau, la foule, aux gendarmes, à la place de grève. Donc خلال هذيك الساعة اللي بقات ليه في الحياة ديالو بدا كيعوم في هذاك ليسبري ديال كيفاش غادي يدوز ديك ليكزيكسيون، يعني كيفاش غادي يدوز داك الحكم. بقى كيفكر في هذاك لو بوغو هو هذاك السيد اللي كيتكلف باش يقطع الراس، وديك لا فول هما هذوك لي سبيكتاتور اللي كيكونوا دايرين باش كيشوفوا هاد ليكزيكسيون. لي جوندارم اي لا بلاص دو غريف هي اللي غادي دير فيها ليكزيكسيون. دونك لو ناراتور بقى كيفكر في هادشي صافي حيتاش فقد الامال في الحياه ديالو. chapitre 45. Tout ce peuple rira, battra des mains, applaudira. Le narrateur imagine la foule qui viendra assister au spectacle de son exécution en train d'applaudir, une foule d'insensibles, des suceurs de sang, heureux de le voir mourir. Donc le narrateur qui تخيل هذيك la foule هذوك les spectateurs اللي غادي يجيو ياسيستيو في هذوك السبيكتاكل ديال ليكزيكسيون ديالو. دونك كيصفقوا يعني ما عندهمش احساس، يعني ما كيحسوش بالشخص اخر، وصفهم بحال مصاصين الدماء. دونك heureux باش يشوفوه ميت. Il pense également à toutes les têtes qui vont tomber après lui dans la plus grande indifférence. Donc ou qui فكر في هذوك لي تيت اللي غادي يطيحوا من بعد ليكزيكسيون ديالو، يعني هذوك لي كونداني اللي غادي اكزيكوتاو موراه، يعني غادي يكون كاع هذوك لي تيت في واحد لا غروند انديفيرونس، يعني في واحد لا مبالاة كبيره بزاف. دونك هنا وصف هذوك الناس لي سبيكتاتور اللي ما عندهم سوق. دونك خصهم غير يشوفوا شي واحد مقتول، خصهم غير يشوفوا الاعدام.